ዕለታዊ በጀኸዳል ንቢሳ ዝተበላሸዋ መካይን ብሞያዊ ብቕዓታ ኣብ ምፅጋንን ምዕራይን ተጸሚድ እያ ትውዕል። ሞይኣ ዝሓታ ዋጋ ትረዲኣ ኸኣ ብተወፋይነት ትሰርሕ። ዝሓዘቶ ስራሕ ኣብ መፈጸምቱ በጺሑ እንክትርዮ ዝፈጥረላ ሓበን ደረት ይብሉን። ኪኖ እዚ ክእለታ ንምብራኽ እተካይዶ ጻዕርን ክፈልጥ ናይ ምባል ባህጋን ካብ እትልልየሉ ረቑሒታት ሓደ ኾይኑ ምስ መሳርሕታ ተሳንያ ንኽትጓዓዝ እውን ኣኺልዋ እዩ። ኣብነታዊት መካኒክ ማዕበል መሓሪ እዚ መኪና ትሕዝ ጓል ኮምብላ ጌራ ተወፍር ገለ ጓል ክርኢ ከለኹ ብጣዕሚ እየ ዝቐኒ ነይረ። ድሌት ተለቃ ከም መካኒክ ዓይነት ስራሕ ከማኒ የለን ቅሩብ ተይ ናይ ዋልዳ ይኮውኒ ስለ ዝበሃል እዩ እቲ ሕብረተሰብ ስለ ሕማር ድ ዝፀንሐ እዩ እምበር ብጣዕሚ ከምዚ ምስቶማዳት ዘለካ ዝምድናታት በቃ ነፍስኻ ከማንሲ ከምዚ ዓብ ነገር ኢካ ትወስዳ ምስኦም ክትከይድ ከለኻ ምስኦም ክትሰርሕ ከለኻ ማዕርኦም ኮንካ ገለ ማራይ ሓጎስ ዝፈጥረልካ ድሌት እንተለዎ ዝኾነ ነገር ክትገብር ትኽእል ኢኻ ማለት እዩ። ኣኽቢድካ ምርኣይ እምበር ወርሓ ንትፀገም ይብሉን መካኒክ ከምኡ ዝፎክስ ስራሕ ከማን የለን። ማዕበል ኣብ ኣብያተ ትምህርቲ ሰሚናዊት እምባ ጠቓራ ከምኡውን ናይ ካልኣይ ደረጃ ትምህርታ ኣብ ቤት ትምህርቲ ባርካያ ተኸታቲላ ጎኒ ጎኒ ኣካደምያዊ ትምህርታ ከም ባህጊ ኣብ ውሽጣ ዝሰረፀ እንተነይሩ በጃ ኸዳል ነቢስካ ኣብ ሞያዊ ንጥፈታት ምውፋር እዩ። ሕልማን ባህጋን ክውን ንምግባር ድማ ኣብ ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ባርካ እናተምሃረት ናብ ቤት ትምህርቲ ስነ ኪነት ኣስመራ ዘእተወ ነጥቢ ብምርካብ ኣብ ዓውዲ ኣውቶ መካኒክ ንኽልተ ዓመት ብኽለሳ ሓሳብን ግብርን ዝተሰነየ ፍልጠት ድሕሪ መቕሰማ ሃገራዊ ግቡኣን ምፍጻም ኣብ መበል 26 ዙርያ ናብ ሳዋ ኣምሪሓ ድሕሪ ግቡእ ወተሃደራዊ ተዕሊምን ስልጠናን ነቲ ዝደለበቶ ሞያዊ ፍልጠታ ንኽትሰርሓሉ ናብ ዓንበርበብ ሸር ካምፓኒያ ትመዲባ። ክፍሊ መካኒክ እየ ካብ መጀመርታት ከም ያ ሃይፎቶ ስለ ዝነበርኩ ኣይጸላኹ ኣብዚ ምፅእ ምስ በልኩ ማራ ከምዚ ምሽ ህውኽ ኢለ የ ክሕዚ ዝደሊ ነረ ብጣዕሚ እየ ሽዑ ፅቡቅ ነረ። ካብኡ እቶም ዝተቐበሉና ኣባላትካ ነይሮም ቴክኒሽናት ንፉዓት እዮም ብጣዕሚ ንሳቶም ምትሕበባር ስለ ዝገብሩለይ ከዓ ኣብዚ በፂሐ ማለት እዩ። ኣብቲ ዝበዝሕ ሰብ ሕጂ መካኒክ ከምዚ ንጓል ኣይከውን እዩ ገለገለ እዩ ዝብለካ ግን እንተ ድሌት ኣለዎ ዝኾነ ነገር ክትገብር ትኽእል ኢኻ። ካብቲ ከለኹ መካኒክስ ዋላ ሓንቲ ይፈልጥኒ ነይረ ኣውቶ መካኒክ ክበሃል ከለኹም ዲፓርትመንት ዋላ ሓንቲ ይኮነናዓይ ከምዛ ይርዳእኒ ነይሩ ግን እቲ ኮምብላ ጌራ ዝኾነት ጓል ክሪያ ከለኹ መኪና ሒዛ ክሪያ ከለኹ ናቱ ቅንእ ስለ ዝነበረኒ ማራይ ደስ ዝብለኒ ከምኡ ብኦም እየ ኸ ጀቃ ምላ ትስማዕኒ ማለት እዩ ዛኹም ብላ ጌረ ክጓዓዝ ከለኹ ማዕበል መሓሪ ኣብ ዓንበርበብ ሸር ካምፓኒ ክፍሊ መካኒክ ትምዲባ ስራሓ ኣሃዱላ ካብ ትፍልም ኣብቲ ትካል ምስ ፅንሕዋ ምኩራት ኣባላት ክትወሃድን ናይ ስራሕ ፍትወት ክትጥርን ግዜ ይወሰደላን። ነተን ክዕርያ ዝመፃ ምካይን ንስራሕ ዘድልዎ ንብረት መሳርሒ ዓጢቓ ውሽጣውን ደጋውን ክፍሊ ኣካላት ምካይን ሓደ ብሓደ ብዝቐሰመቶ ፍልጠት ተሓጊዛ ዕለታዊ ዕማማ ተካይድ ጂ ገሊአን ብሬክ ሲስተም ዘለዎና ኣለዋ ስቴሪንግ ሲስተም ዝተፈላለዩ ሲስተማት እዩ ዘሎ ካብተን ሲስተማት ኣብየ ናይ ምዃን ብልሽታ ዝበዝሕ ሕጂ ድምፂ ኣብ እጋር ገብር ገለ ፍሬኑ ኣብዮም ኮሚታት እዩ ዝመፅእ ከውካ ፅቡቕን ንሳተፍ ማለት እዩ። ቀዳማይ ነገር ዝወሃበና ኮርስ ኣሎ ምስቲ ጎኒ ጎኒ ናይ ክስተይና ኣብ ሓንቲ ሰዓት ኣላትና መዓልቲ ግድን ማለት እዩ ንወስዳ ኮርስ ብዛዕባ እቲ ንውዕሎ ማለት እዩ ፕራክቲካል ንሪኦ ኣብኡኻ ቅሩብተይ ክንምዕብል ስለ ዘለና ከምሰብ ኮርስ ተወሃበና ምስኡ ተደጋጊፍና ስዳሓኒ ምስቲ ፕራክቲካል ትሪኦ ፕራክቲካል ማራይ ጠቃሚ በቃ ሕጂ ከም ጓል ኣንስተይቲ መጠን ክከብዳ ይብልካ ተሓስቡ ሞ ግን እንዳይ ማዕበል ኣይከበናን ይብላ ከምዚ ዝብለካ ካብቴን ካልኣት ሕዝና ክሳብ ሕጂ ብሓንሳብ ኣለና ኩና ብሓንሳብ ኢና ትክልሳ ሓሳብ ወሲድናዮ ሕጂ ሜካኒክስ ይከብዳ ዶ ኸውን ኢልና ንሓስብ ነርና ኣይከብዳኒ ግን ማዕበል ማዕረና እያ ትሰርሕ ከምዚ ትሪዋ ዶ ባዓልኩም ኣብ መፍትሒ ማዕረና እያ ትጎይ ኩሉ ነገር ማዕረ ተባዕታ በቃ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ብሞያዊ ንጥፈታትን ኣብ ቁጠባን ልምዓትን ዝሃገር ኩሉ ብድሆታት ተፀዊረን ራእየን ኣቐዲምን ክምክታ ኣብ ብዙሕ መድያት ተርአን እየን። ጌና እውን ነቲ ቕድምና ፅነት ዝፀንሐ ባህሊ ዓያይነት ክሳብ ዚ ግዜ እዚ እናተወራረሰ ክመፅእ ኽኢል እዩ። ናይዚ ኣብነት ከዓ ኣብ ኮሌጃትን ናይ ሞያ ኣብያተ ትምህርትን ዓመታዊ ዝምረቓ ዘለዋ ተምሃሮ ኣብ ባይታ ስራሕ ዘግህዶ ዘለዋ ሓቂ እዩ። መንእሰይ ማዕበል እውን
نتن عبدت کل قرن اتصنحاء دکانستی حواته عسرن بمسعب اجام اختبرکت دحرای بلتن مجمرتا تو مسئول که همان دکانستی زلوی نیست معکانی نه انس راه خاگن کسره خیلی مالیتی قلیل که هات اسفاق تقبر کل اقابل این ات مستمادات کوه ها دخا خلوا بعدی فقری انزم راه دکا مره انس تحقق جزها نفعت اديتات قالو انا بزي مسانا السرحه ما استقللتي تي ابز تصن حسب بملؤون يحلنا سرح بفلايت ندق نشتيو ما عرفتهم دق تبعتيو نت سرح مكيتنا نخيد بزيت وغلابانت مالت ديليت علينا حلنا ناون ملؤي عد من تعنا انت بنون بوخ نقصلينا ندل لك عساتن كا قديما حجي اغاطا مخوينو بزع معبل نزارب علينا نبر قدمي اخو خوب راهيل زبهالا بزح دق نشتيو زغزا فري ازين كا ما عرفتهم دق تبعتيو تبقعات اطرين بتي ستاندرد نايتيوتا تماهيرن كاب ستيب 1 ستيب 2 ستيب 3 تباهيلو سغعتي برو تكنيشال بطيحن زلعل الدرجه ان فتحي زين اقات ام بسفل على ملكع خبز استكال كيدن مالتي معبلكا بومتن ازيات عقستنيا نفعتي دلاي سراح ديسيبلين زلوا قلع ازيا انت مويا بقيعته تسقمولا تريفوا دلون بتا خمت حزاته دلا منقد زلعل الدرجه هم متحاني مولع متامانا لني بزي بون از استكال زي معرتي دق تبعتي ترى انا دق نستي سلو زحلو بمعري كمهر زدلي سب كسرح زلي بتسرحون بتستمهرها مول احلافنت كركب كم زخلكا كفت سلو زغون زبوتا نقوالن ودن لك زفلال نغير يلا نعو خا تقيما تندق انستيو ازين انا بتعمي زفوتوان معبل ارسيما ازي زكاتاتلن حجون زاولا انتو يتحتوان نبركم لونا تبهال قلا ازي زفوتوالا بتعمي خم دقين كمتا انا بتشحي يدلو خم خاسنكا بدبل صبت مرتن تيرن غبرن وسيخن تبتشحي يدلو تكنولوجي خم كتو بزل على درجه از معدن مالتي ازين كاتن قلعت نعو بقعه سلا زغنا زمص زلو عدلن ازي رئيس لزلون ازي ادنا ان مالتي ابناي دقنسي ابزناي غراجنا تاريخ لحدا خنزارب كنا تورا راسي مناتسي كنميا بزحات تغادلتي نيرن قوم داول قوم داول قوم داول دقنسيسي اب عمبرو غراسي ادمعت مخانس ترغاغيسي قبل قديم كمالتي اجي ابناي معبل لحدا خنزارب كنا سي معبل نو كابتن دقنسي ما تاورا هغرا غلغلو تابست مديون اكسايد غبرا تبدبا اب كف ميكانيك تزنو حغزي تصنحت ساح زدما تي ناتا تدلا دليت ابتي مويا يو غدغلصل كمالتي تبغي لنا نمابت مقصار عبدونا تاشو كاتا تلا هلناون ابسرحا ازيا نطفتي طبا يالو ديسيبلين كل تنايتي تكال حقتات ماليات خيت قلع ماته ابتي مويا ادما معلتنا معلتنا مع بلا تغيد ماسي وتم مساعد سرحو طرنفتاون ولا قال نحرد ديلو سي سرحه ماليا على سرحه تود تغل سرحتنيا اب عنبر وبشير كامباني سرحتنيا تات امن نحدهم كتحققزون بزعبه سرح اين مين كبهالو يخت عزب حبره وسرح متكلنا تتكل مخندومات كنزب ابنتاويت من السي معبلون ناي مفلط وهجان كجبر ناي مبال دليتن كتروي مس مسرحته بوهدته تنقصص تبين بك استحاورنا تو مودات يمكن نافزي كنبل اقل ديبارتمنت على فوكس زبله غلغله كن ساتوم سلا شرك كوين نام سام سلانسر تيم ورك زبالالو سي بك زسرح نادلو تمجمرت انت ديدلت احنا نطلبوا مالتي بزعباتي تكنيكال كلت غلغله قسيل كاد متصندي مسفا اب سرح كل سب تمهاري يصنح دحري اند معبل خيد تي براكتيس كان معبل خيد انا مالتي جي تيوري صبق افلو طلا ولا بكلاس كان نتمتا تاكن ملا بتاع من فاتيا قال عبتي جبراو سرح متيهاقا تعقمات سريها عبتي العلامه هنا خمس بصوتها عندها حقاقزت صبوق تسرح كم سب انت نعقدت لك عبزي كم سب كنري قلنا احنا اجي قدم ديسيبلين كل يتصبوا الديسيبلين تاع مالتي ديسيبلين اب سرحك تخبر ساعاتك كا تخبر كان انت داخينك انت تيوريت لك مسيد ماتتي براكتيس نات كا قد انت مهرقه نات كاس بو معره معريون لا معبل كا تقيت ندياقا تصبق تي اب ساعاتات تاع غدات كثر نتي الف ولا فقرنا يتسرح ومس لازلا تاع نفعتي بكا نبصرح تقول يقول لك زي قالوا مو يا اختر يغلها حجي كم زلب لك ابو حنسابينا نحنا ابدلنا مرددا كل نغر نسمع معنا اتليست اب تصرح دلوات وفاينت مغلطي بمكا تاع نفعتي مش عمت ونص بحنساب مهلاو طبو نغري انت حجازنا كم حوت بقى بطعمي كم زي دز بالنجر انا كقول لنا خلوا ساعات من الليل ساقومو صبوا لي ليش نالنا زغن
تمادات يوم زبزح عفت نقول بس راح زح جوزنا مسألة ناتو بتحتي قلة عفت فوكس فوكس نحنا نفتح له مسألة قافت خبز ولا نجارات مسألة سلا زح جوزنا تجمع يقولون كم ويا أنت تقابل كها مرة دست لك أطعم لك كينوتي اب اكاديميو تمرتي اتقسم فلتت نابتي كسرح استمدب كالو تكال غبراو عيو كتعم مخال حاج سوقمي نقدميتيو معرزي نزلكا فلتت مبرخ التكايدو ما يغزر اسخا صعرن حركوتكوتن ملكي على مخان نصر طمتخاني كون زلوو زمن سيون كينوتي كمسارحتا ترغب حقزات مستي التواسال زلا السنن نفلتتا زعبين توسخت سلطناتات كتقسم كيلا قدامي زوسركو بروتين تيوتا تيكنشانه سوما باتا مالتي كله فلتتنا يعني كينا انت عم كم يعني السيرفيس اللي قال سيتاتي زنغركا طعم تصبي كمون سيفتي مهرناي اللواب صاها طريت قال كل يزمهرنا تيوتا تيكنشان نعود قالت مالتي ماي شدشتور كورس مسكبر كانسا عملت دهر مصنع كاني بروتين شانز بالكورس تو هذاك سون زعو مكينا يقولوا زعو بروتين شان هدي كافتي مجتمع مكينا مفلات قال إن دنيا تاتي وتاتي كنشا كأو وتي خاص كميل كاتعري بروفيشنال تكون مالتي زغا بكل حساب كوه هذاك هولون براكتيكا لابس خطرين كلها قلتي يوصل تدقق يفوز خيط زلو ما سرح يحجز كمالتي زين قلتي إن كورس ودي هدي دياغنوستيك نشان أبت مرتير كبالو أبي تكل عمبر ببشير كامباني كما تحكى غازخون كاخ سرح أبت مرتبالو لعلي خازولو نايسر حلافي نتستوها بكعيو ملو حلاف النت تساكيمكا كم سرح زقبر إزخا رئيسة متأمان نختترن كفوت نايسرح عدلن زفتر عبر اسمخانو وزي تاويخون كان خطوط زي حق زيو نتهم عبسرح زقات ومتسقاماتون انتخونه بزي كاتي كاب مسارح تخا اترخبو حقزات موكسي اترخبو اللوب مخانو حاد خابتي باللي جييو من اسي معبل محارون نزي عدلات كتراب حلو كتر معلون كيليا تفعل علي ريبير مانوان ريبير مانوالا لنا هجي زغونا نقر كتفعنا غلا تعالى إفنا نبزينا نمز نتعمل تحفلي فرجيركا أبز أمز جيب كات وصلها وسيدنا هاني نتكملها كأون دار أخ سرح كلها جلاتي تمتحف بقى أبوي خات سرح كأن بالجونا إذا خماني كافت نايدا ميكانيك السرحوس زي ريبير مانوال سلزلنا زي إس إس تريز لها مسارح تا سويتا سلزلنا نحنا مرة كافت خالص أبزي زهاش مسارح تا تلنا مالتي كافتهم نايدا ميكانيك تري خلاها أنت مالتي أب نايكتر كافادوس كساف ساعات كل أوفر تايم نيرنا هجي أبكم من دسر حنا خلنا أجد أنتم سيزلوا أولا تينا ورو شعو ناي بلت تعري أنيرا نبيني توهيبي أمارتي هذا حد شاء أول كام سينيرو كم زخن سرح لنا جميعنا زي إس إس تعت إنا متحف كن رياي كارنا نواتي جن بكا حنت نجري أتفياتنا نيرا مو كسر سكاينا برنا بزي جن كم زي حلف يلا دحرا خن ديرا هبني عطا زدلنا يا ماتي سان يس يس متكا ابيلنا نينا جن دان سالا ذكرى كمزي ما عرف عندي حوات مسها خوي نمك صرح قالوا قال قال زح جزو خاص ما عرف عندي رايك بناتا خن ريا قلنا ولا كدمي عندنا برا نيرنا نادينا والد تعمل فعات نيرن كوخوب تبع نيراتنا رهيل تبع نيراتنا نفعت نيرنا نينا بزغزازي حساسه انت نيرن ولا نتي نتوما بزدلونا تكنشانسي نعم بحجزهم بحجزهم ولا بفلتات بحجزهم سبات نيرا من نابزي انت عم نعنك حتى وان قال لا تري خلاص قر ميك نسخة ناتن أبنة حزة خيد لا سرعة ديت وضح قد نسخت وضحهم خلا يعني فلت Thank you.
أنا كم قالن سيتي إلى ننبسخ نعك أخم دي بلا كم خرازة دلي مهنياتو سا كم تنسان تقدم أحوات أخمي كن حلفنا عديت أخمي حلفنا عبد الله أنا كو جيرو مالاتنا قالت عيا لاتنا بريت سا تنحجز كم حلفنا سقاب حج قصر حلو الله أبريت أبي إنجن أوفر هول تكسر حلا سقاب حج بعلاس حلافيتنا تا إنجن أوفر هول جيروم كا أبزيانا أيامها حلافيتنا تا ساتن سقاب معاسين حجنا متين من إشيات كون يرنا بقلي حجنا هم متين كاس قاب حجها سر حلو الله نسيت سرح سقى أبنتنا تن كتكون أبنتنا تن تغتيلا كتسرح يدخلوا له مخنيات يولن عن تغتيلا قا أزي كون كان اختصر خم تخلي يعني نايد فلتا أبو هتنا في عند الله خا لا واد لي زع سرح ترى زي كون بزعبة زلون صباح نقول خبط حوز خلات بيتا زلون سمعيت بس بقي عن صباح نقول نعم كوينن نفسن كوينن نهاجرن كوينن نخال خبابيتاتهم خوانا خمس خلا بقعدك بحلنا متأمن كم دمت قط عليه زمعدن نعيك أخم حبتنن محزتنن دك أن دك أيني زرياني بزح كبايد سكوف إيلن حجها أنا عبر إيلن خبأن زت كالون بقوم سرت عبي بيتا سلدن سفلن بزحنا حلفنا تنايس رح قاي سكماني عمرو بتعني كمس كنوز دلت كالي مغناتو تزيف فلت أزنا ورك فلت أتعبز متي رخي بيو استفال عليه مو كسم متحفتن جلن جلن سلزلها ما رايح حجيز نمالتي نايم تعمد ريكا مس كل تسال استلوا وحوات مس أمكينكا جراج نايم وحوات مدوالنا لا تحجزنا مالتي